مرحبا يا حواتي بلوخن جمر جزيكم كي قتلو بزعبا ديجيتال ماني او سمعكم مدخونو ديجيتال اورو يزبهال اورو تترفع سمعكم مدخونو قدم حجني اشتي فيديو سريح نير الساخمان تتريوا دس مسبلني اب يوتيوب اجونا اللاتكم زي اخاني ناتا قصالي مالتيا كوم اخاني ندحر حتلكم اب قصالي ترخبوا مالتيو ابتي يوتيوب اجونا اتسبي كلتشحن إسران سلسن بزعبي مجمريا جزير تزاريبا خنبل نخلينا اتسبي مالت كا ازما اخلاي بانك مالتيو تي سنترال بانك European Central Bank ودما Europäische Zentralbank بجرمن ساتم كلتشحن إسران سلسن مجمريا جزير كم ومدب كم زلوهم دما هاني قدم كم سفتنوه كنفتنونا إلهم كلتا عامت ناي تيست فاز از تيست كنقبرينا إلهم مالتو دين كلتا عامت كأنا ما أسكو دائل حجي ورحي عسرته تودي إلهم مالتو تيست إذا أنتي مالتو كم زمت رجت أني لك ما أس كم زمت جن بزوحي خات سمع زلخا كم زيلكي كم زيبلكنان كيتفلوني جاست لك فلوت نجر يلن جن كجمرو ودليو مالو كاب أكتوبر نيو تودي اللوتي كفتنو زدليو تي مدب زجبرو كله التكنيك كمان سنك قرباتهم بقى قربات كوينهم جن نايب حق نبت هزبي كزرقحوا ديوم كم يوم كزرقحوا أيتفلت أنا له زي خاطر تحطه زلوا التي صعبينو بو سنكو خا ويت مخنيات لمن تاخم أخم زجبرو زلوا مبزحتو سب أيفلتونيو بزح خمان أبزينا زمت نجار يكونن سلزي بحث ركن بلون خلقن CBDC يوم زبلوه Central Bank Digital Currency تايمالوتي زخاني كابت ما أخلاي بانك سلزبجس كله تي is a digital central bank digitale central bank Geld und diese Behal إذا أنت مالتيو استاتهم يوم زكايد وخلو نفس وقف كابانا أب أوروبا زنبر أب centrale also EZB بانك هذا كونتو كله مالتيو أبت ما أخلاي بانك بلو بتقرنيا مالتيو تقندي central bank مالتيو أو هذا account كله نايو نفس وقف كابانا حجنا أبنت أبش باكاس اللخا بوست بانك كوميرس بانك دويتشه بانك كل اللخا جن نناتكا account أبتي EZB كله كايو مالتيو الساتهم كأني تي قد محجي نأمنت لقاح نحدلي خانيركا لقاح كاب تيوم بانك نات كايكون كان تواب مستيوم ما أخلاي بانكي خلو تود مالتيو تيوم نورمال بانك أبز وان زلو تيوم عبيتي زترفو ألو جن كال سراحي زلوهم تمجمريا خاني الداتا ناي نفس وكف سب شو موديو ما استولدو كله تممزجاب كتمزجاب كل خامة جمريا جزء ساتهم ككايد وام تممزجاب ترايم جنز جبرو اتناتكا كونتوجن اتناتكا جنزب ابتما أخلاي بانك ناي منجستي ترايو زركب مالتيو عند حد دليخا كمان كال كتكبر تخليخا ناتكا أو أبناتهم جن بنت أخمز حجك جبروا أيكلون يوم بركة تسرح ناتهم سني تيوم ما أخلاي بانك تيوم ناي منجستي كوستوا مالتهم تي نابنت لقح كمان حد دليخاس ناب ما يكون كان تخيد ناب تيوم ناتكا حج بانك زلو يكون كان تخيد إذا إتاتيو حج عابي حدش قيار زخورنا مالتيو كال سرح جن كلوا مساتهم مالتيو ناي بيات بابير زي ديريفاتن جشفت كال مالتيو إذا جن نبتي نورمال هوت كمعتاو هوت كاس كل سبزد ليو أيكونن ገንዘብ ዘለዎም ጥራዮም ኣብኡ ናይኮም ኢታት ኢንቨስት ክገብሩ ዝኽእሉ ማለት እዩ እቲ ኖርማል ሰብ ኢንቨስት ክገብር ዘይደሊ ወይ ተኽእሎ ዘይብሉ እኹል ገንዘብ ዘይብሉ ምስኦም ወላ ሓደ ብዙሕ ዘራኽብ የብሉን ንሽሙ ክትከፍት እንድሕር ደሊኻ ክትከፍት ትኽእል ኢኻ ግን ብዙሕ ክስታይ የብሉን ማለት እየስኒ advantage የብሉን ብሉፅ ነገር ስኒ ኣይኮነን በርከቲ ሓንቲ ባንክ ማን ተኣኽለካ ክትክእል እያ ማለት እዩ ሶ ሕጂ قدم حجي فتينو من اليوم أبز تفعل عدي كم أو خجبرو زي حسيب مزلو
دعبنت أوسكار بيشة أونيون جامايكا باهاما ويدما أب أفريقيا خمان أب نيجيريا فتينهم نيروم مبزحتو سبقن دسايبلون التمنجستي كم زلك از السيستم زبلكم زلخو أوروبا حسيباتو زلاس أبزين عدتات كجبروا فتينهم جن أي تعوتون سلمتاي كزي تعوتون دحريلنا التهزبي أي تقبلون أي دليون بركة تي نورم بتي زلمدو جنزب كايدي زدليمبر بزي ديجيتال جنزب ايدلين مالتيو بزح فتينوم نيجيريانا ابنت بلو وسون جنزب ترايخم كتوسو تخلو وي ككابدو فتينوم جنزب كتوص اند حدليخا كل الكتب الكم زلكا ويدما يا كستاي مازني زياده جنزب كتكفل كم زلكا اتجنزب كاختوص خمان تسبقن اي عجبون اي قدسون كاب تي ناي قدم جنزب حشنا كاب تديجيتال سلازي دليو تزياده جنزب كخفلو خمان قጭጭ አይበሎም ማለት ነው መብዛሕቱ ህዝቢ ወይ ድማ خالخ አንታይ ፈቲኖ ማም ናይጄሪያ እቲ ናይ መንግስቲ ዝኽፈል እንደሕራለካ ብኡ በቲ ዋሌት በቲ ዲጂታል ዋሌት ጥራይ ክትከፍሎ ከም ትኽእል በቲ ዲጂታል ማኒ ማለት እዩ ክትከፍሎ ከም ትኽእል ኢሎም ከዓ ሓድሽ ኣጋባብ ፈቲኖም እሱ ኸማን ሰባት ኣይተቀበልዎን ኣብ ከምኡ ግን ከዓ ፀገም ነይሩ ንገሊኦም ሰባት እቲ ቴክኒካል ፖሲቢሊቲ ኣይነበሮምን ክኸፍሉ ኣይከኣሉን እቲ ዲጂታል ዋሌትስ ኒ ስለ ኣብናቶ ሞባይል ዘይነበረ ኣብኡ ኸማን ፀገም ስለ ዝነበረ ጭራሽ ክቕበሎ ይከኣለን እቲ ሰብ ደስ ኣይበሎን እቲ ሰብ ስለምንታይ ክደስ ይብሎ እንድሕሪልና ከዓ ብጣዕሚ ቀሊል እዩ ብርከ ገንዘብ ማለት ናጽነት ማለት እዩ ገንዘብ እንድሕር ኣለካ ሳብ ድላይካ ኸድካ ድላይካ ትገዝእ ኣኖኒሚኻ ኣበይ ነርካ ኣበይ ገዚእኻ እንታይ ገዚእኻ ዝብለካ የለን ብኡ ጥራይ እንድሕር ከፊልካ ግን ኩሉ ናትካ ፍሉጥ እዩ እንታይ ኣጥፊእኻ ክንደይ ኣጥፊእኻ ኣበይ ገዚእኻ እንታይ ገዚእኻ ኣበይ ተንቀሳቒስካ ኣብቲ ሰዓት እዚኣ ኣበይ ነርካ ኩሉ ክፈልጥዎ ይኽእሉ እዮም እስኻስኒ ትራንስፓረንት ኢኻ ማለት እዩ ክንደይ ቢራ ገዚእኻ ክንደይ እንቋቑሖ ገዚእኻ ኩሉ ክፈልጥዎ ይኽእሉ እዮም ናትካ ባህሪ ናትካ ኣካይዳ ሂወትካስኒ በቃ በቲ ገንዘብ ተጥፍኦ ዘለኻ ትሬስ ኣለዎም ማለት እዩ ክፈልጥዎ ይኽእሉ እዮም እዚ ከዓ ንማንም ሰብ ደስ ኣይብሎን እዩ ናትካስኒ ፕራይቨሲ ክሕለወልካ ኢኻ ትደሊ እሳቶም ዝብሉ ዕቁብ እዩ ኣብኡ ብኡ እንድሕር ከፊልኩም ከማንስኒ እቲ ሕጋዊ መገዲ ስለ ዝኾነስ ዕቁብ እዩ ግን ኣብ ገለስ ተመዝጊቡ ኣሎ ዕቁብ ይኹን እምበር ኤኒ ታይምስኒ ዝኾነ ሰብ ወይ ድማ እሳቶም ጥራይ ይኹኑ ኸማን ኣባኻ ጥራይ ኣይተረፍን ኣበይ እንታይ ከም ዝገበርካ ኣብቲ መዓልቲ እቲ ኣብ በቲ ገንዘብ ትንቀሳቐሰሉ ዘለኻ ስኒ ክተልልዮ ትኽእል ኢኻ እቲ ናትካ ሂወት ማለት እዩ ሶ ብኸምኡ ከዓ እቲ ሰብ ደስ ኣይብሎን እዩ ከምኡ ብኸምኡ ክንቀሳቐስ እሱ ጥራይ ዘይኮነ ከዓ ናይዚ ገንዘብ ከምኡ ይገብሩ ማለት ከዓ ኣይኮነን ዝብለኩም ክትርድኡኒ እቲ ገንዘብ እንድሕር ደልዮም ስኒ ፕሮግራም ክገብሩሉ ይኽእሉ እዮም ፕሮግራሚያባ እዩ ብሕጂ ይበሃል ኣሎ ከምኡ ይገብሩ ማለት ኣይኮነ ኣይንገብርኒ ኢና ከዓ ንኦም ዝብሉ ዘለዉ እንተ ደልዮም ግን ይኽእሉ እዮም ማለት እዩ ሕጂ ንኣብነት ውሱን ድኳናት ክትገዝእ እንድሕር ዘይፍቅዱልካ ኣብቲ እቲ ገንዘብካ ኣብኡ ከም ዘይሰርሕ ክገብርዎ ይኽእሉ ወይ ድማኒ እቲ ገንዘብካ ክሳብ ዕለት ክንድዚ ክትጥቀመሉ ጥራይ እንድሕር ትኽእል ኮይንካ ክሳብ ዕለት ክንድዚ ኢኻ ትጥቀመሉ ኢሎም ፕሮግራም ክገብርዎ ይኽእሉ ወይ ድማ ቀረፅ ዝኽፈል እንድሕር ኣለካ ናትካ ፉሉይ ቀረፅ ገይሮም ፕሮግራም ክገብርዎ ይኽእሉ ሶ እቲ ገንዘብ ስኒ በቃ እሳቶም ስኒ ድላዮም ያ ኮንትሮል ክገብርዎ ወይ ማኒፑሌት ክገብርዎ ይኽእሉ እዮም ወይ ድማ ሞኒቶሪንግ ማለትስ ክከታተልዎ ይኽእሉ እዮም እዚ ኢታት ከዓ ተኽእሎ ኣለዎ ይገብሩ እዮም ማለት ኣይኮነን ተኽእሎ ግን እቲ ቴክኒክሊ ይከኣል እዩ በቲ ምዕባለ ይከኣል እዩ እዚ ኢታት ከዓ ነቲ ህዝቢ ስለ ዘፍርሖ ኣይደልዮን እዩ ድማ ከዓ ዝለምዶ እዩ ዝፈትው ሰብ ማለትስ ገንዘብ ስኒ ካብ ንውለድ ወይ ካብ ቀፃልስ ብገንዘብ ኢና ንፈልጥ እምበር ብዲጂታል ክንከፍትስኒ ንዘይ ትሪኦ ኣብ ኢድካ ዘየለ ቁርብ ከቢድ እዩ ማለትስ ኣብ ኦንላይን ሕጂ ኸማን ንገዝእ ኢና ኣይንሪኦን ኢና እቲ ገንዘብ ካብ ባንክ ናብ ባንክ እዩ ዝሓልፍ እዚ ግን ካሊኡ ትረዲኹምኒ እሱ ግን ኩሉ ኣብ ማእኸላይ ባንክ ኣብ ሓደ ሴንትራል ስለ ዝኾነ ነቲ ህዝቢ ከይተፈጠረ ከሎ
ደስ ኣይበሎን ብዙሕ ሰብ ከዓ ይቃወሞ እዩ ሕጂ ከማን መሊሱ በዚሑ ቅድሚ ሕጂ 75 ካብ 100 ዝነበሩ ሕጂ ከዓ ዝያዳ ሰባት እዮም ዝቃወምዎ እዚ ጉዳይ ኣይንደልዮን ኢና ዝብልዎ ማለት እዩ مبزحتو سبسني عند عيد حركة حتىكم عندنا أخوم ناتكم حساب حتوتاتكم قالك حتىكم بتي نحن خن اللواوات مالتيو جن مبزحتو سب عيدليون يوم مالتيو سلازخ أني تين حجرات كلاتن عيتعودان السو بعل نيجيريا مليس خدك ملكم جامايكا بهاما كاريبيشن أونيون زي أن حجنا أشتو هاجراتين بجكا نيجيريا كابتن عبيت هاجراتين برتين كان أدنى أشتي أن فليت كأبني إشتي هاجر فتينو مو مالتيو جن منم زي أن بروجكت أي تعودان أب تشاينا جن دورو كموزة أمثل بروجكت هالو علو عود سخونة نورمال جنزب كمان علو جن تي كند علامان تايو بتي كم جنزب ترايك نكايد كل سني جنزبنا بقود أود راي كركب مالتسني شرف كم زي حجز لمتنا كم زي بلنا خون نمت عيب مالتي نوح جزي ما أسيو لك كاب ورحة عصرت حدا زي عمت تازي جمروا وزمت زولا عمتات زي جمرو لك كبلو أيك إني ما نمسب كأخب لك أيك إني زي تفعلالي إخات سمع حجي أنا نقابلنت بقوم هنا بنك ناتيك أرانيرني ساكت حتيتي وي أتخمي مسلك أقول له حد ناتي بغاتهم كم زي مسيس صراحة إني أخبت بنك مالتيو تاي مسلك تاي تحسب السخاء خمتي مش قربا قال لي ساكت كم علال مالتيو أو كلا جنا جزي خوست لهم 10 عامات لني زي أي مثلاً نعين در حتيتكم نيز أنا سئل حتيتي بنك سلاقات أمي كم علال أقدم أخو ميتات سلزكاتات الزلخو وأتسأل أب كله سلز سمع زلو 10 عامات كوست لهم يلو جنا أي مثلاً أنا بناتي مالتيو 10 عامات زي تصبيين يوم إذا خاصة تفعلالي بخنياتات اللوس لما تاخد أخو تصبي خمسة كيلو ويد ما سئلون ساكت كم وتبقبلوا نكلاين ناتكم اليوم إلو قريب من خمان 10 عامات زي كونيو بناتي رئيتو إذناتي مالتيو خالق قدات حتى كاتاتلو اللخص كم زي كونس كرد أكاخ اليوم مالتي بحصير برك مخنيات كعلو تمخنيات سلم انتي خمس قبر زلو تمخنياتات كا urgent يو از هتصوصيو تمخنياتات يا كتبلو تخليقه urgent هتصوصيو بهالمسلني سو كال زفلي زبلوخ أنا زي digital euro مالتيو CBDC Central Bank Digital Currency ملي سخدقوا لكم تيوم تحزمت أهم كلتا كلاس جنزب كلوي مالتيو كلتا سيستم كلوي كمي ندحريلكم حدا wholesale CBDC زبحالالو wholesale CBDC مالت كأن نتيوم بنك ننحدهم كال جنزب عينت كلوميو وي hedge funds زلوهم وي دماني insurance زتفعلاليو قاليهم industry عبيتي industry من يملك أخبرنا بكم وجنا كستايلن أزو لسه زرع أخويلن جن فليات كم بعل بنك insurance hedge funds زي فلوت أتيم كالوت كأيهلو نوعهم حجي كلا عينت جنزب كلهم كل أزو ما تس نبينهم كلتا عينت جنزب كلهم أنا نورمال سبات كأني consumer وين نورمال سبات كمان وين عشتو تكالات كم بعد ريستوران وين دات أورين دا نعشتو business يا كلاين unternehmer أنا عشتو retail CBDC كلهم retail central bank digital currency كلهم مالتيو إذن بعلو خمان سنة ترى فلتنيو جنزبيو كلات ناسني حدا جنزبينا نتكم إذا خمان حدش مالتيو مستي حدش يورو مالتيو إذا خمان نبعلو نبوزو حسب دسايبلونيو سلمن تاكل التعينة سيستم يفتر له يلوم كأ عبو حطو له مالتيو تعبت أجم جن كم يجركا نتسبح جخت منو تخيل كم من قستسني ساتم علامة لهم إعلاماتهم كأسني نعنا كم يجرم كأمننا يخلو يتحدث زلوا مبزعتو سبن حزيد اللي كسب قربا جزء 7 كم مئتين يروح يجي أبز قربا جزء سمع أخوه وصرتات كأ 8 كم مئتي وزيادة خمان زيد اليوم مالتيو تي كم مفترض سلزي
እንታይ ክትገብር ኣለዋ እታ መንግስቲ ነቲ ህዝቢ ክትእምኖ ጽቡቕ ከም ዝኾነ እቲ ህዝቢ ስኒ ኣይኣምነሉን እዩ ጉዳይ ነፃ ክኸውን እዩ ዝደሊ ገንዘብ ማለት ናጽነት ማለት እዩ ገንዘብ ማለት ናብ ድላይካ ክትከይድ ድላይካ ክትገዝእ ኣብ ድላይካ ሰዓት ክንደይ ኣበይ ከም ዝነበርካ ኣብ ሓደ ሲስተም ኩሉ ግዜ ሪኮርድ ዘይኮነ ስኒ ናጽነት እዩ ብሓፂሩ እዚ ናጽነት ከዓ ይሃልወካ እምበር ኩሉ ምዝጉብ እዩ እዚ ከዓ ደስ ኣይብለካን እዩ ንዓኻ ከም ወዲ ሰብ ማለት እዩ ሶ ሕጂ እዚ ሎሚ ዓመት እዚኣ ሓላፊት ናይ ኤትሴድቢ እንታይ ኢላ ወርሒ ሓሙሽተ ዕለት ሓሙሽተ እንታይ ኢላ ብሕጅስኒ ሓደ ኢኖቫሲዮንስ ፕላትፎርም እዚ ከዓኒ ሓደ ማሕበር ፈጢርና ኣለና ምስ ምዕቡላት ዓበይቲ ትካላት ከም በዓል ዝተፈላለዩ ኢኤንጌዲ ባላ ኤክስቴንሽን KPMG ዓበይቲ ባንክታት ማዓትየን 70 ዝኾና መሪፆም 100 ከዓኒ ኣፕሊኬሽን ሰዲዶምሎም ነይሮም 70 ከዓኒ ተመሪፀን እዚአን 70 ዝተመረፃ ትካላት እዚአን ናይ ብሓቂ ዓበይቲ ኣብ ዓለም ዝኾና ማለትየን እሳትን ከዓኒ እቲ ምስ ኤትሴድቢ ይሰርሓ ኣለዋ ማለት እዩ ሕጂ እንታይ ክስታይ ኮይኑ ኣሎ ፈሞቱ እንታይ ዝበሃል ሞ እንታይ ይጥርጥሩ ኣለዉ እቲኦም ክኢላታት እንታይ ይጥርጥሩ ኣለዉ በዚአን 70 ካምፓኒ ካብዚአን 100 ዝተመረፃ ገይሮም ክእምኑና ንኣብነት ሕጂ ኣብ ኦንላይን ገለ ትገዝእ ምሽዶ ንኣብነት እዚአን 70 ስን ምስ ካልኦት ብዙሓት ንኣሽቱ ትሕቲአን ከማን ኣለዋ ማለት እዩ በቲአን ዝዓበያ ትካላት ሕጂ ኣሜሪካስ ንመብዛሕትኡ ህዝብስ ክትክረኽቦ ኢኻ ማለት እዩ ብዝኾነ መገዲ ማለት እዩ ንኣብነት እስኻ ኣቑሑት ክትገዝእ ደሊኻ ኣለኻ ያ እንድሕር ክትገዝኦ ደሊኻ ኖርማል ዋግኡ 2500 እዩ እሳቶም ግን ብ1300 ክንህበካ ኢና በዚ ዲጂታል ገንዘብ እንድሕር ከፊልካ ኢሎም ሽዑ ኣብቲ ሲስተም የእትውኻ ከምኡ ጥርጣረ ማለት እዩ እዚ በርከ እሳ ዝበለት ጥራይ ምስዚኦም 70 ኢንዳስትሪ ወይ 70 ዝተፈላለዩ ትካላት ኣኼባታት ኣለና ምስኦም ከዓ ዓብ ፕሮጀክት ጀሚርና ኣለና እቲ ከመይ ጌርና ኣብቲ ህዝቢ ክነብፅሖ ከም ንኽእል ማለት እዩ ኢላ ክስታይ ኣዋጅ ጌራ ማለት እዩ እዚ ፕሬስ ኮንፈረንስ እዚ ኮንፈረንስ ነይሩ ኣኼባ ነይሩ ማለት እዩ ኣብ ጋዜጣ ኣብ ኩሉ ወፅኡ ነይሩ ከማን ሶ ሕጂ እቲ ቀንዲ ዕላማ ናይዚኦም ከዓ እንታይ እዩ ከመይ ጌርካ ነቲ ህዝቢ ክትእምኖ ትኽእል ነቲ ህዝቢ ከዓ ብምንታይ ካ ትእምኖ ብዋጋ እቲ ህዝቢ ዞቪዞ ኣብዚ እዋን እዚ ኩሉ ከቢሩ ኣሎ ጎዲልዎ ኣሎ ገንዘብሲ ከም ቀደሞ ቀሊል ኣይኮነን ያ ወይ ክቡር እዩ ዘሎ ብቀልጢፉ እዩ ዝውዳእካ እቲ ኢንፍሌሽን ንባዕሉ ዓብ ተራ እዩ ዝፃወት ኣብ ነብሲ ወከፍ ሰብ ስለዚ እንድሕር 30 40 ወይ 20 ካብ 100 ካብቲ ዋጋ እንድሕር ከጉድሉልካ ኮይኖምስ እስኻ ከማን ስን ደስ እንዳበለካ ኣስቤዛ ክትገብር ኢኻ እንኳይ ኣብ ክንዲ በቲ ኖርማል ገንዘብ ትገዝእ በቲ ሓድሽ ገንዘብ ክትገዝእ ኢኻ ማለት እዩ ሽዑ ቀስ ኢሎም እቲ ገንዘብ ዘለና ኣብ ከምኡ ይእትውዎ ማለት እዩ እቲ መደብ ሓደ መገዲ ማለት እዩ ወይ ድማ ካልእ መገድታት ከማን ዝጥርጥር ኣሎ በርከት ሰብ እንድሕር ዘይተቐበሎስ ከመይ ጌሮም ክእምኑና ይኽእሉ በብቁሩብ ግን ከም ገለ ወይ ናይ መንግስቲ ንኣብነት ናይ መንግስቲ ሕጂ ክትከፍል እንድሕር ኮይንካ ዝኾነ ነገር ብኸምኡ ጥራይ ክትከፍሎ ከም ትኽእል ሕጂ ብሓፂሩ ግን እንታይ ክብለኩም ደልየ ቀስ ኢሉ ከምዚ ሰላሜ ታክቲክ እዩ ዝበሃል ከምዚ ኢታት በብቁሩብ ክእምኑና ኣለዎም ብሓይሊ ከም በዓል ኣብ ናይጄርያ ዝገበርዎ ኣይተዓወቱን እቲ ህዝቢ ኣይገደሾን ሞስኻትኩም ድላይኩም ሕተቱና ንሕና ግን ኣይንገብሮን ኢና ኢሎም ስለዚ ቀስ ኢሎም ምቕሽሽ እንዳሃቡኻ ክንዲዚ ምቕሽሽ ክትወሃብ ኢኻ ክንዲዚ ሪቤት ክንዲዚ ናክላስ ኣዞ ገንዘብ ጎደሎ ክትከፍል ኢኻ ክንዲዚ እንድሕር በዚኣ ገንዘብ ከፊልካ በቲ ናይ ቀደም ገንዘብ እንድሕር ከፊልካ ግን ሙሉእ ዋጋ ኢኻ ትኸፍል ከምኡ እንዳበሉ ነቲ ህዝቢ ብሕልፊ ሰብ ገንዘብ እኹል ዘይብሉስ ናይ ግድን ኦኬ ክብል እዩ ማለት እዩ ሞዚኣ ስያ ተዋፃእኒ ካብ ሙሉእ ዋጋ ዝኸፍል ስኒ ከምዚ ክገብር ኢሉ ሽዑ ይኣቱ ማለት እዩ ኣብቲ ሲስተም ማለት እዩ እዚ ሓደ መገዲ እዩ ተጠርጢሩ ዘሎ ክትብሎ ትኽእል ኢኻ ግን ክንሪኦ ኢና እንታይ እዩ ናበዩ ከዓ ዝቕፅል
حدا حاونا زحاتتني أبتي أقدامي فيديو خم أسرح نيرا ندي حتر زبلت بركا يفلني كساب كندي إذا قدسوكم إذا أرستي حق حيش كلاتنا خنقدسو له زقبا أنا أرستيو بركا وعيلو حدي روخ متسيو كلاتنا أو أبت قداي لنا مالتيو حج حدا انت حاتيتني كما يقرنا أنا بعدي إرترا أبت يوتيوب مالتيو أو كومنت حدي قلي كما يقرنا خنسدد كنزب دا أنا بعدنا إلو مالتيو اوف كورس السخمان وكا جنزبي ديجيتال يخون امبر بويسترن يونيون دحر سديد كا بنا افاك قبلوا يخول يوم بعدنا مالتي بحتصيرو سلازس كم زحجي يورو تسدد بويسترن يونيون نابند بعدنا ها بنا افاي بصحو very simple كم كخونا له تجنزب كاس كتشرفوا تخلي نبتي عدد تسدو زلخا نبزخونا عدس نناتو الشرف خلوا السخمان جن بحاول أقول تسدد أيتخني هابكم سود كله السيستم ده هركم خوينس تخلق يلن الساعتهم كأس سويتاتهم تأخذ حدا خب سونعو إلهم ترى يكون كلام مخنياتات بزح حلون ده جن حدا كابت تأخذ بلوزدليو زين حاول أسرحنا أبنا ترى يكون حج كمان بأموين دحري أخو ما بزينا متزينيرو حدا أنا قري مني حدا مليون رخيبة ملو ناب عدون داخل I don't know so كم إتاتالو جنزب بزح حيزهم يخدو كم وز السرح زنا برا مالتي unbelievable كتأمنو خمان كبيري خم يجرو حدا مليون كمالا أب كم زنا إشتيشان تأجرو مالتي أب زنا إيد كاتحزو عير كتسك الكل خمالتيو so تتوابلو مو رخيبة مو كم جنزب نحر رخيبة مو كثر راجعت زي كعلك خمن كم زمت بين ما قد خم زمت لك أختار يوم نحر دماغ موزة آخر جنزب تحتي لا عس تشعت شحن تشعت ميتين تسعة تشعت أبتع حد فيديو هم جيجات زاري بنيرة تشعت ميتين تسعة تشعت نيلا كتوصل زفك الكام ماكسيموم تشعت شحن تشعت ميتين تسعة تشعت نيو so هذا أيرو تحتي عصرت الشح مالتيو لعلي اندحر كونه اختمزغو اذا قباكا السخا اي مزغبون كما يرك 1 مليون كتمزغبو تخليغا يفقدل كان مالتا يكون لعل 10 شح باي ذا واي ግን አመዝጊብካ በየን ከም ዘምጽኻዮ ኸኣ ኸምኡ ወረቐት የትለካ እዩ ኣነ ብኢደይ ክሕዞሕሸኒ ካብ ብባንክ ዝሰዶ ኢልካ ይፍቀደልካ እዩ ትራንዛክሽን ኮስት ክኸፍል ኣይደለኹን ስለዚ ናብ ዓደይ 1 ሚልዮን ሒዘ ክኸይድ ክትብል ትኽእል ኢኻ መሰልካ እዩ ግን ከተመዝግቦልካ ምስ መዝገብካ ኸኣ ካበይ ኣምጺኻዮ ኸ ኣሎ እሱ ኸኣ ኣይገበሮን ማለት እዩ ኩሉ ኣይመዝግቦን ኣይ ክሳይ ገበርን ስለዚ ናቶሚ ማለት እዩ ኸኣ እንድሕር ልክዕ ከተፍልጦም ዘይከኣልካ ናቶሚ ብልዕልዩ ኸኣ መቕጻዕቲ ኣለካ ማለት እዩ ትገንዘብ ግን ናትካ ይኮን ናይ መንግስቲ እዩ ብሓፂሩ ማለት እዩ እንድሕር ረኺቦም ልካ ዘይናትካ ክተ መረጋገጽ እንድሕር ዘይብልካ ማለት እዩ ኣብ ዝኾነ እዩ ኸኣ ኣብዚ ናይ ሓወላ ጥራይ ይኮን ብጠቕላላ እዩ ዝብለኩም ዘለኹ ከምኡታት ስለ ዝሓተተኒ ዝሓውና ከመይ ጌርና ክንሰድድ ንኽእል ስለ ዝበለ ከምኡኣት የመሊሰ ስለዚ ካልእ ኸኣኒ እንታይ ፈቲኖም ኣብ ዓዲ ቅድሚ ሕጂ ዓመስ ቪድዮ ሰሪሐ ነይረ ንሳኽ ትርእይዋ ትኽእሉ ኢኹም ብዛዕባ ኣብ ጀርመን ዘለዉ ወጻእተኛታት ካብ መንግስቲ ዝነብሩ ወይ ድማ ብጠቕላላ ካብ መንግስቲ ዝነብር ወጻእተኛታት ጥራይ ዘይኮነስ ካብ መንግስቲ ዝነብር እቲ ብካርታ ጥራይ ክኸፍሉ ከም ዝኽእሉ ኢለ ቪድዮ ሰሪሐ ነይረ እዚ ኸኣ ኣብ ውሱን ዓድታት ድሮ ጀሚሮም ኣብ ውሱን ከተማታት ድዩ ገለ ድሮ ጀሚሮም ሊስታ ኸማን ኣለዉ ክትፍትሽዎ ትኽእሉ ኢኹም ኣብ ጉግል ኣበይ ከምኡ ጀሚሮም እዮም ኣነ ኣብቲ ግዜቲ ግን እንታይ እዮም ዝብሉ ነይሮም ኣብ ሙሉእ ጀርመን ኢና ከምኡ ክንቅይሮ ወጻእተኛ ካብ መንግስቲ ዝነብር ስኒ በቲ ካርታ ኣብ ድኳን ክኸፍል ከም ዝኽእል ጥራይ ውሱን ኣስቤዛ ክገብር ጥራይ ከም ዝኽእል እቲ ኣድላይ ጥራይ እቲ መግቢ ድዩ ገለ ድዩ እቲ ናይ ብሓቂ ዘድልዮ ሂወቱ ማለት እዩ ሶ ሕጂ ኣብዚ ኸኣ እንታይ ረኺቦም ኣለዉ ሕጂ ድሕሪ ዓመት ማለት እዩ ዓመት ድዩ ነይሩ ወርሒ 3 ገለ እቲ ኣብ ቪድዮ ሰሪሕያ ወርሒ 2 ኸኣ ተዛሪቦምሎ ኣብ ኣኼባ ሶ ሕጂ ድሕሪ ዓመትን ገለን ሕጂ ስታቲስቲክ ወፂሎ ማለት እዩ መብዛሕቶም ወጻእተኛታት ኣብቲ ዓዲ ዝነበሩ ናብ ካልእ ዓዲ ሃገር ዘይኮነስ ከተማ ቀይሮም ካብቲ ከተማስ ከይዶም ናብ ካልእ ጀርመን ከሎ ግን ከተማ ቀይሮም ብዝኾነ ምኽንያት ገይሮም ካብ መንግስቲ ዝነበሩ ተርከቲ ኣብ ወረቐት ስኒ ኣይደለይዋን ብዙሓት መብዛሕቶም ክትብሎም ትኽእል ኢኻ ቀይሮም ኢሎም ብኣሞይ ስታቲስቲክ ርኢ ኣለኹ ማለት እዩ ሶ
سلازي أبزخ أنتايم زبلوتي أم بعال AFD وكالوت كمان بسنكتي أكارتا أم تأم وزعتنا تتكيرون بركت جنزب زوها وست اللي أم كجبروي كم حدا دروا أكلون يوم إذا خاصني زبلت مجديو التميجريشن تطوه مبالك خون الناس قلت إفنا خمان أمولو جرمن كن جبرو على نايلهم كم يزاربوا له مالتي قد أي مثلاً نزجبروا أكيد أزبناتي زيناتي كستايو ميزان بركة زوفيزو تي CBDC Central Bank Digital Currency ندحر ماتيو تي Digital Euro ندحر ماتيو نخلات داسني يبتصحنا أبتي فيديو كمان تذكروا ندحر كونكم كم إلكم نيرة أنا يا سوفيزو إزسني نا وصعتني يبلو لومبر كم زين نفتني عينتي نيرمبر تسبك كما يقبلوا كما رياكشن يقبر انتاي يقبر تسب نتسبك تصنعوا متى نمبر ناب كلاتنا خمتزيو ما تسني نوزعتني وين سبك منقص زنبر تراي كون نمشتو سني ناب كلاتنا ازي اقداي زي اذا كمان سني نعو كفتنوا لهم يوم الى كمان تغيسيونيرا ابت فيديو تهزب كمان اب ميديا خمس متس إذا أب أمي خم كتفتنوا ودلي خم منبر ناتي زربات رايكون بزح سبكم كومنت تصحف أبكمو نيرو نبتسب كتفتنوا ودلي خم منبر وعلو حادي رسني نابقوا يخم كتساقروا ناتدلي نخلاتنا قليبلو ومنيرو مالتيو حجي أخن رئينا AFD نبع علاقة by the way أنتار إزي central bank digital currency also إزي digital euro أنتار رئة نعنا ندحر مريتكم كم eine جمرنينا اعتبل بخمو خمان فتوتي حدا نت بكابت فتو زجبرا part time مخانا أيوه بركة كالو فيديو خاصري حلكم الله خو بركة نحنا AFTs أنصار وزعتني أطلعت وزعتني أب حنقول نازله جين كل جزء أزاور كختري أقول لك سلمن تايد أخن دزسب نع يمرد على إلنا كمان كنحسب لنا إسران شديشتن كميتي وزيادة سبات كمان كسب حجي كمان زيادة أبزوان زي مسمرت واني روم يزبحال بالستاتستيك سلازي السويتات كمان فتشوه بزوح نتبتات هاللوا نعنا كمان دسكب لنا زخيل حق حيش استاد كتقبري كتب كمان يتخيني بركة البوليتيكا كل جزء قدم ممراتك نعوم أبسلطان كيبصحو كل يوم زبلو كم زخن قبرينا نتسب كسمعوا زد اليوم زبلو كقبروا اليوم أي قبرون كالو قدايو سوق أنا بوليتيكا قدايو كم زميات حجي بزح نجاري لو نيرو نتصبح حتى مسمرت وجن توتالي خلو خيروا توتالي بخمو خاتت علي له بزح نتبتات كابتي كمرت زقبروا نتبتات زنبرة ጭራሽ ኣብ ውዕላይ ወዓሎን ከማን ሽዑሽዑ ክስታገር ወአይጸንሕን ከማን ሰሙን ወይ ቁርብ ከማን አይጸንሕን ቀልጢፉ ክስታገር አፍሪስ ወት ዝበሎ ማለት እዩ ስለዚ ብኸሙ ኸኣኒ ብዙሓት ደቂ ዓዲ ብዙሓት ዝካታተልዎ ጸሊኦም ኣለዉ ንዕኡ ማለት እዩ ስለቲ ቃሉ ዝሰበሮ ኣብ ብዙሕ ነጥብታት ብጣዕሚ ብዙሕ ነጥብታት تزعبي شجر وتزعبي نعم زفرهم نعبنت نا أوكرائين جنزبين تفنينا مليسنا عداين التونينا أنا عتونينا قليلو شو جن بقى كله زد ليان نزي وج ناي راشاس كن جبرينا كله لعلع منا خمان يكون عينت أب متاز أب عدانا خمان يبزح عدال واحد يبزح مش جرمن درجة كلنا هاجرات عدالون جرمن ترى يكونن جن يا أفريس وتزبلو مالتيو سلازي AFD أنا قبروني نحنا زي ديجيتال أورو سلتبل حنتي بلتي نتبيع فتوتي زقبرا مالتيو كم وخمان أوربان تفرد وتخونن زي بريسيدنت ناي أونغان السو خمان بوزو حكايدا نا أوروبا سلدسيبلو بعل زي خمان زي كاب European Union كوتس دليو كم نايب على الإنجليز زي كونه كابلو من الصباح كأسي لكن كوتس إزدلي إلو application of European Union سديدلو step by step بقرب سنة كوتس إزدلي مساخم كوتس رايدليني أنا ناتي بوليتيكا أبها غريك قبل زدلي بأوروبا كإزاز زايدليني بناتي كمرحاز زدليني هاغري إلو
ብዙሕ ክስታይ እሱ ጥራይ ዘይኮነ ካልኦት ከማን ከምኡ ንሓስብ ኣለና ይብሉ ኣለዉ ብሕልፊ ኣብ ኢስት ዩሮፕ ብዙሖም ከሲቦም ብሓገዝ ናይ ኤውሮጳ ግን ብዝተፈላለየ ምክንያታት ነጥብታት ምስ ኤውሮጳ ኣካይድኣ ስለዘየሰማምዑ እሱ ንኣብነት ያ ደጋፊ ናይ ፑቲን እሱ ዝያዳ ኤውሮጳ እቲአን ሃብታማት ሃገራት ከዓ ኣንጻር ፑቲን እየን ምሽ ኣለኩም ብዙሕ ነጥብታት እዚ ዲጂታል ማኒ ጥራይ ኣይኮነን ብዙሕ ነጥብታት እዩ ብኤውሮጳ ኣነ ስኒ ብራስል ዘለው ኦፊስ ኣነ ኣይእዘዝኒ ኢሉ ኣዋጅ ገይሩ ማለት እዩ ብዝቀረባ ግዜ እዚ እዚ ከማን ሓደ ዓብ ነጥቢ እዩ ቢዚ ገይርዎም ዘሎ ንኤውሮጳ በርከ እንድሕር ኩላቶም በብሓደ ክወፁ ኮይኖም ስኒ እንታይ ደኣሞኒ ወላ ሓደ ማሕበር ናይ ኤውሮጳ ዝበሃል የለን ማለት እዩ እቲ ኩሉ ስኒ ከምዚ ዝሓሰብዎስ ክኸውን ኣይክእልኒ እዩ እሱ ከማን ክስታይ ይዛረብሉ ኣለዉ ማለት እዩ ሓደ ካብቲ ዝዛረብሉ እዮም ኤኒዌይ ስኻትኩም ሓደ ሕቶ ሓደ ክልተ ሕቶ ኣለዋኒ ሓደ ስኻትኩም ኣብ ከምኡ ከባቢ ትቕመጡ ዘለኹም ከምዚ ብካርታ ጥራይ ክትከፍሉ ትኽእሉ በርከብ ውሱናት ሃገራት እንዴና ኣብ ጀርመን ሕጂ እቲኦም ካብ መንግስቲ ዝነብሩ ብካርታ ዝኸፍሉ ጥራይ ኣብ ውሱን ዱካናት ክገዝኡ ዝኽእሉ ቁርብ ካብቲ ገንዘብ ብኦይሮ ይመጻካ ኣብ ባንክ ኖርማል ገንዘብ ግን ውሕድ እዩ እቲ መብዛሕትኡ ኣብቲ ካርታ እዩ እዚ መግቢ ክትገዝእ ድዩ ገለገለ ትጥቀመላ ኣብ ውሱን ዱካናት ከምኡ ኣብ ከምኡ ከባቢ ትቕመጡ እንተለኹም ኣብቲ ኮመንት ሕደጉለይ ደስ ኣዝማዚስ ንክንፈልጥ ከም ዘለዎ እቲ ከተማ ከዓ ንገሩና እንተለኹም ማለት እዩ ካብዚኦም ትሰምዑኒ ኣብ ቪድዮ ኣብ ዩቲዩብ ኣይ ዶንት ኖ ከምኡ ከዓ ከመይ እንታይ ተመክሮ ጌርኩም እንተ ከምኡ ብካርታ ትኸፍሉ ኣለኹም ከመይ ትረኽብዎ ከመይ ይስምዓኩም ደስ ክብለኩም ኣይክእልኒ ይብል ኣነ ማለት እዩ ግን ምናልባት ከዓ ካልእ መልሲ ይህልው ደስ ዝብሎ ከማን ኣይሰኣንን ይኸውን and ያ ድማ እዚ ኣርእስትታት ተገዳስነት ኣለኩም ዶ ወይ ሕቶ ኣለኩም ዶ ሓንሳብ ክፅበየኩም እየ ሕቶ ዘለኩም ኣብ ዓቕመይ እንድሕር ኮይኑ ክምልሰልኩም እየ እንታይ ዓይነት ሕቶ ኣለኩም ኣብ መጻእኺ ዝያዳ ክትፈልጡ ዶ ትደልዩ እንታይ ዓይነት ሕቶታት ኣለኩም ኢለ ክሓተኩም ይደሊ ማለት እዩ ኣብዚ ኮመንት ክትሓድጉለይ እንድሕር ደሊኹም ሓንሳብ ሓፃር ክፅበየኩም እየ and እቲ ኣቐዳመይቲ ብዛዕባ እዚ ከዓ ረኣይዋ እቲኣ ናይ ፀሊም ገንዘብ ኢለ ናይ ኤውሮጳ ሕግታት ዘውፅዎ ዘለዉ ከዓ ረኣይዋ እሱ ከማን ሓደ ካብቲ ሕጂ ዝቕይርዎ ዘለዉ እዮም ምዚ ምስኢታት ዝተኣሳሰር እዩ እቲ ፀሊም ገንዘብ ከመይ ገይሮም ቀልጢፎም ክረኽብዎ ከም ዝደልዩ እንታይ ዓይነት ሲስተም ሓድሽ ከም ዝፈጥሩ እዚ ሕጂ ናይ ጀርመን ገለ ጥራይ ኣይኮነን እቲ ኦፊስ ኣብ ፍራንክፎርት እዩ ዝፍጠር ኤክስትራ ንከምኡ ዝሓሲቦሞ ዘለዉ ግን ኣብ ሙሉእ ኤውሮጳ ዝሰርሕ እዚ ኣብኡ ከዓ ክሓተኩም ይደሊ ሓንሳብ ክፅበየኩም እየ ዕድል ክህበኩም እየ ኣለኹም ዶ እስኪ ኣለኹም ዶ ሓንሳብ ክፅበየኩም እየ كمي دعني إزلومي حفيركم لهم ولا بس by the way إزي أقدس أرستي إخواتي فتينا تسألينا كنقدس لنا مثلني بالعنا بخمو هاني إذا متزلخو رديهوني كيف تبيكم دقيسكم ديهم تايو